ਸਭ ਤੇ ਵੱਡਾ ਸਤਿਗੁਰ ਨਾਨਕ, ਜਿਨ ਕਲ ਰਾਖੀ ਮੇਰੀ। ਸਭ ਤੇ ਵੱਡਾ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰ ਨਾਨਕ, ਜਿਨ ਕਲ ਰਾਖੀ ਮੇਰੀ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਰਾਗ ਧਨਾਸਰੀ ਮਹਿਲਾ ਤੀਜਾ। ਧੰਨ ਗੁਰੂ ਅਮਰਦਾਸ ਸਾਹਿਬ ਜੀਓ, ਸਭਲ ਆਪ ਕੀ ਸੇਵਾ ਕਯੋ ਮਿਹਰ ਸਦਾਈ। ਹਮ ਭੀਖਕ ਭਿਖਾਰੀ ਤੇਰੇ, ਤੂੰ ਨਿਜ ਪਤ ਹੈ ਦਾਤਾ। ਹੋਏ ਦਇਆਲ ਨਾਮ ਦੇਹੁ ਮੰਗਤ, ਜਨ ਕੋ ਸਦਾ ਰਹੋ ਰੰਗ ਰਾਤਾ। ਹਉ ਬਲਿਹਾਰੇ ਜਾਉ ਸਾਚੇ ਤੇਰੇ ਨਾਮ ਵਿਟਉ, ਕਰਨ ਕਾਰਨ ਸਭਨਾ ਕਾ ਏਕੋ ਅਵਰ ਨ ਦੂਜਾ ਕੋਈ। ਰਹਾਉ। ਬਹੁਤੇ ਫੇਰ ਪਏ ਕਿਰਪਨ ਕੋ, ਅਬ ਕਿਛ ਕਿਰਪਾ ਕੀਜੇ। ਹੋਏ ਦਇਆਲ ਦਰਸ਼ਨ ਦੇਵ ਆਪਣਾ, ਐਸੀ ਬਖਸ਼ ਕਰੀ ਜੀ। ਭਨਤ ਨਾਨਕ ਭਰਮ ਪਟ ਖੁਲੇ, ਗੁਰ ਪ੍ਰਸਾਦੀ ਜਾਣਿਆ। ਸਾਚੀ ਲਿਵ ਲਾਗੀ ਹੈ ਭੀਤਰ, ਸਤਿਗੁਰ ਸਿਉ ਮਨ ਮਾਨਿਆ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਗੁਰੂ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ, ਬਾਣੀ ਆਹੇ ਟੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਸ੍ਰੀ ਧੰਨ ਗੁਰੂ ਅਮਰਦਾਸ ਸਾਹਿਬ ਜੀ। ਸ਼੍ਰੀ ਧੰਨ ਗੁਰੂ ਅਮਰਦਾਸ ਸਾਹਿਬਨ ਬਾਣੀ ਦੁਆਰਾ ਸਮਝਾਇਓ ਆਹੇ, ਹਮ ਭੀਖਕ ਭਿਖਾਰੀ ਤੇਰੇ, ਤੂੰ ਨਿਜ ਪਤ ਹੈ ਦਾਤਾ। ਦਾਤਾ ਅਸੀਂ ਮੰਗਤਾ ਬਣਜੀ ਕਰੀ توهان جي شري چرنن تي ٻئي هٿ ڦهلائي توکي ارداس ٿا ڪيون ته داتا تون نجپت هي داتا، تون ڏيڻ وارو داتار آهين، هر ڪنهن جي بگڙي سنوارڻ وارو داتار تون ئي آهين. هي جيڪي قدرت جو کيل هلي رهيو آ، هي جيڪي قدرت آهي، داتار قدرت جو مالڪ به تون ئي آهين. هوئي ديال نام the منگت جن ڪو سدا رهون رنگ راتا. ديالو بڻجي ڪري، ڪرپالو بڻجي ڪري، نام جو رنگ ڏئي ڪري داتار سنگت کي نهال ڪيو. هئون بلهاري جائون، ساچي تيري نام مٽئون. بلهاريون داتار تنهنجي در تان، بلهاريون تنهنجي شيوا تان داتار. ڪرڻ ڪارڻ سڀنا ڪا، هڪ اور نه دوجا ڪوئي. جيڪو ٿي ويو آهي داتار، اهو توهان جي حڪم سان ٿيو آهي. جيڪو ٿي رهيو آهي داتار، اهو توهان جي حڪم سان ٿي رهيو آهي. جيڪو ٿيڻ وارو آهي داتار، اهو توهان جي حڪم سان ئي ٿيندو. ڇو ڪي داتار، ڪڻ ڪڻ ۾ توهان آهيو، هر جڳهه تي توهان آهيو، توهان جي ئي موجودگي ۾ سڀ ڪاري ڪرت ٿي رهيا آهن. داتار، توهان ئي ڪرڻ هار آهيو. ڪرڻ ڪارڻ سڀنا ڪا، هڪ اور نه دوجا ڪوئي. سنسار ۾ گرو نانڪ صاحب جي، توهان کان وڏو نه ڪوئي ٿيو آهي، نه ڪوئي وڏو ٿيندو. بهتي پير پئي ڪرپن ڪو اب ڪڇ ڪرپا ڪيجي. مان الاهي جڳهه ڀٽڪيو آهيان، هر جڳهه تي ڀٽڪيو آهيان داتار، پر من جي شانتي انتڪال ۾ داتار ڪرپا ٿي آ ته تنهنجي در تان ٿي آ. هوئي ديال نام درشن ديو اپنا ايسي بخش ڪري ڏي. ديالو بڻجي ڪري پنهنجو درشن ڏئي ڪري نهال ڪيو. سنگ جي مٿان ڪرپا ڪيو، ڏوهن گناهن جي معافي ڏئي ڪري بخشو. ڀنت نانڪ ڀرم پٽ کلئي گر پرشادي جانيا. جنهن انسان کي جيڪو ڀرم آ، اهو دور ڪيو. جيڪو تنهنجي گرو در جي نندا ٿو ڪري، جيڪو تنهنجي در کي سمجهي نٿو، جيڪو تنهنجي مهما کي نٿو سمجهي، جيڪو تنهنجي ڪرپا جو انت نٿو سمجهي سگهي، داتار، انهن کي توهان سدائين پنهنجي چرنن کان پري رکيو آهي. ساچي لو لاڳي هي ڀيتر، ستگرو سيو من مانيا. منهنجي اندر ۾ سچي لو لڳي آ، داتار، سنگ جي مٿان به ڪرپا ڪيو. هن قدرت جي مٿان به داتار ڪرپا ڪيو، انگ سنگ سهائي ٿيو. بول گرو نانڪ ديو ڪي جئ. ايڪ اونڪار ستنام ڪرتا پرک نرڀؤ نروير اڪال مورت اجوني سيڀئون گر پرشاد جپ آد سچ هي ڀي سچ نانڪ هوسي ڀي سچ. ايڪ اونڪار ستنام ڪرتا پرک نرڀؤ نروير اڪال مورت اجوني سيڀئون گر پرشاد جپ آد سچ جگاد سچ هي ڀي سچ نانڪ هوسي ڀي سچ. ايڪ اونڪار ستنام ڪرتا پرک نرڀؤ نروير اڪال مورت اجوني سيڀئون گر پرشاد جپ آد سچ جگاد سچ هي ڀي سچ نانڪ هوسي ڀي سچ. ايڪ اونڪار ستنام ڪرتا پرک نرڀؤ نروير اڪال مورت اجوني سيڀئون گر پرشاد جپ. آد سچ، جگاد سچ، ਹੈ ਭੀ ਸਚ, ਨਾਨਕ ਹੋਸੀ ਭੀ ਸਚ। ਏਕ ਓੰਕਾਰ ਸਤਨਾਮ ਕਰਤਾ ਪੁਰਖ ਨਿਰਭਉ ਨਿਰਵੈਰ ਅਕਾਲ ਮੂਰਤ ਅਜੂਨੀ ਸੈਭੰ ਗੁਰ ਪ੍ਰਸਾਦ ਜਪ। ਆਦ ਸਚ, ਜੁਗਾਦ ਸਚ, ਹੈ ਭੀ ਸਚ, ਨਾਨਕ ਹੋਸੀ ਭੀ ਸਚ। ਏਕ ਓੰਕਾਰ ਸਤਨਾਮ ਕਰਤਾ ਪੁਰਖ ਨਿਰਭਉ ਨਿਰਵੈਰ ਅਕਾਲ ਮੂਰਤ ਅਜੂਨੀ ਸੈਭੰ ਗੁਰ ਪ੍ਰਸਾਦ ਜਪ। ਆਦ ਸਚ, ਜੁਗਾਦ ਸਚ। ਬੋਲ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਕੀ ਜੈ। ਸਤਿਗੁਰਾਂ ਜੀ ਧਿਆਨ।